مجموعة أراكان تقدم كلمة للشيخ عبد الرحيم بصارة، الداعية بالمكتب التعاوني وتوعية الجاليات بمكة، بعنوان حرمة مكة. التي ألقاها في أمسيات آمنون للجالية البرماوية بالنكاسة للعام الحالي 1433 هجرية. نترككم الآن لسماع المادة مع تمنياتنا لكم بالعلم النافع والعمل الصالح. الحمد لله رب العالمين، وبه يستعين في أمور الدنيا والدين، وأصلي وأسلم على أشرف الأنبياء والمرسلين، نبينا وحبيبنا وقدوتنا وإمامنا محمد صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وألحقنا بالصالحين. معشر أحباب، مربي كرام، نجوا بيان الكل، أبناء الطلاب، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله. الله بشي شكر الله سبحانه وتعالى على إندلا كان مبارك دين أمده، إندلا كان زاق أمده جمع جده. الله سبحانه وتعالى تسوال قرده بكل نور جنة ماذا زما قريب الله. قولوا آمين. يا بعد مربي كرام، شباب الكل، آن كلمة إيده حرمة مكة. مكة زيان مدني كيا جارا روي زي مكة شريف نكيا جا أطهر بقعة على وجه الأرض، كاتنا رفاق زغا خنو عالم مدني أجار النصيب خندل بهتري بلا بكلنا خيال قريسو. أجار مكة شريف مدى تعرف جدي، مكة شريف مدى خافية قرده، مكة شريف مدى زندي قرده. الله أكبر. هل أرى الله خاص شكر قرينه ناكي كفري قرير بكلنا جا وفي سنتا قريساي. أجا مكة شريف يامره تعظيم قردوله، إجلال قردوله، تكريم قردوله. الله فرز كلاده قردوله، الله نافرمان اتباسي فردوله. إذن مكة كسو تعظيم بجي، لكن الله نافرمان مد مبتلى ولي، الله فرز في الديد ولي. معناته هاي مكة شريفة التعظيم نوغري. الله سبحانه وتعالى دور كذا نعمة رديه أكا أجا مكة شريف مداير زندي قرون، مكة شريف مدتاكون. لكن عندي لبعض صحابة كرام الكل
মক্কা শরীফ উম্মদে থাক আল্লাহ বলি ডরাইয়ে কি আল্লাহ বলি আতিক্য বিয়াদবি হলে গুনাহ হলে দর গুনাহ লিখিব আল্লাহর উম্মদে ইয়া আল্লাহ বলি তাইফ উম্মদে যাইরে তাকিয়ে গই হযরত আব্দুল্লাহ বিন আব্বাস মক্কা শরীফ উম্মদে থাক আল্লাহ ডরাইয়ে আতিক্য বিয়াদবি করিব বলি গুনাহ করিব বলি আজ জাহালে চুলে এর মক্কা শরীফ উম্মদে থাইরে বেহুদাই করিতে গুনাহ করিতে খারাপ কাম করিতে আল্লাহ নারাজ দিন দিলা শিশকল করির ইন্দিলা নোয়াসের দিফালার ইন্দিলা নিকি বুড়াই কল করির ইন্দিলা আজ্জা রোজার দিফালার আজ্জা ইন্দিলা নারাজ নয় মক্কা শরীফ উম্মদে শরাব খায় ইন্দিলা মক্কা শরীফ উম্মদে দর কবিরা গুনাহ করির হাল আয় আজ্জা মক্কা ইয়ানুরে ইজ্জত কদর গজিনে احترام গজিনে تقدير গজিনে ওনারা বাপিসো ইদান মুমিন বায়ান কল মক্কা শরীফের হরমা বেশি দর মক্কা শরীফের ইজ্জত করা ফুরিব কদর করা ফুরিব যে মানুষ হইনি আদব সাথে মক্কা শরীফ উম্মদে তাইব আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এবার বরকত দিব এবার গুনাহ মাফ করিব যে মানুষ হইনি বিয়াদবি করিব মক্কা শরীফ উম্মদে মানুষই বাতাই না পারিব খামাখায় দিনলে দিন দেশে আনতে যা ফুরিব ইয়ার বাদে মক্কার কদর কদ্দুর নেলি বাদে বুঝিব যে নিকি বাজ বায়ানকল মক্কা শরীফ উম্মদ আসিল 30 বছর যখন নিকি মজবুরের হালত উম্মদে দেশের যা বুঝে ইয়ার বাদে মক্কা শরীফের কদর বুঝে দে মক্কা শরীফ ইয়ান বেশি বেহতরি জবিন দে আজ্জা আলম উম্মদে আল্লাহর বেশি পছন্দে আল্লাহ নবীরেরও বেশি পছন্দ বেশি আদরের জবিনিয়ান আল্লাহ রসুলের আজ কেঙ্গুরি মানুষের খাসে ইন্দিলা পছন্দ নব অনরফুন রসুল আকরাম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তাই হাদিস মধ্যে কি কইয়ে عن ابن عباس رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم لمكة ما أطيبك من بلد وأحبك إلى الله وأحبك إلي لولا أن قومي أخرجوني منك ما سكنت غيرك أخرجه الترمذي رسول أكرم صلى الله عليه وسلم فرمد مكة غدو مكة تعدل بلدش كذا زبين رورناي ইয়ার বাদে তোমাদের মোহাব্বতের আদরের দেশ কদা নাই খোদে মোর কমে মরে আজ্ঞা দেশে আনুথিনে আলা নদীতে মুনে এলি নজাতুম বই আল্লাহু আকবার আহরান নবী মক্কা শরীফ উম্মদে তাজ আল্লাহ মক্কা শরীফ উম্মদে জিন্দেগি গরিব আল্লাহ গুজরিয়ে খান্দে যে আর নসিব উম্মদে আল্লাহ লিখে আর তার বললা একটুর নেয়ামত আর ভাই বাদে লাকিন কদর নগরীর মক্কা শরীফের হরমত অনেকে নগরীর মক্কা মাঝে গুনাহ করতে আর অনেকে নডর আজ আর ওরে দু মুসিবত কি আল্লাহ ফসে গই আল্লাহর পিটিয়ে দে আল্লাহর নসিবের আল্লাহর হকারে নগরীর দেশে আনন্দে লা ইলাহা ইল্লাল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম মক্কার খিতাব করতে
تود اللي بالا زومين موزي أجا عالم مورناي لكن مورناي على نودي توجه مكة ولا كل زيني كقريش مكة بليخو الله النبي نونيتو إذا خيال بريسو أجا مكة شريف خوريان شرفها الله بشي فصل الدش يار بعدني كي الله بشي فصل إندنا رسول بشي فصل أجا مكة شريف خوريان بلد طيب والمشرك خبيث كافر خودي بابل خبيث اتالله بلي كافر مكة شريف مدة تاينا فاري قولي أنا فاري تولا علي رجع مكة شريف مدة تاي فجده الله سبحانه وتعالى مكة شريف ترى الله بلي زيني كي بهتري بلاسي ترى الله بلي إندي رجع مكة شريف مدة بوراني يبقرون ديلم مدة قنا قريب الله خراب قريب الله إرادة قلدة نيوت قلدة الله رتي مؤاخذة قريب خر الله رتي ترى عذاب في ببن خر زيانك الإلحاد في الحرم إلحاد قرن هو الميل عن الحق حقا ولا يرى المكة زونغي زاني بوزيره فرز كنا بين قرن بالايغان نغرون بورايغان غرون حضرت عبد الله بن عباس رضي الله عنهما رسول الله ساساتربي تاي حديث رواية برر الله النبي فرمته أبغض الناس إلى الله ثلاثة الله ربشي بوغماني زيتررني كدين فري الله سبحانه وتعالى تنقسم مانوش الحب ماني الله فسن غرده عبر غرده الله دين فرده فسن غرده تنقسم ملحد في الحرم ملحد في الحرم زيترني كي حقن ليره بحق ليره بوتاك أجا مكة شريف مده إذن ومبتغي في الإسلام سنة الجاهلية يربط حديث دلالة قرده أجا خود قنا قرن مكة شريف مده بشي دور قنا زنك سواف قل بشي سواف زنك أجا حرم مده موصف لخط فرز اللك سواف يا يمدنا قنا قل مكة شريف مده بشي دور قنا إندنا خونيتي سيرف بسنيات قتدوله إرادة قتدوله بورا قريب الله الله رتيان مدى تاير مؤاخذة قريبه دليل كي الله رب العالمين فرمته ومن يرد فيه بإلحاد بظلم نذقه من عذاب أليم زبور إرادة بورا قريب الله كما قريب الله شريك قريب الله الله سبحانه وتعالى ما نشبره سخط عذاب ديبو صرف نيت قجدوله إرادة قجدوله أجاني زباز قجدوله كينو بون رخيا قريسو إذن بيان خاقس الشيء وقت فرقيبني بشي بكتم ديه لامبتم دي تشندقري خوبتم لكن آخري خطأ مهرباني غري بكرونه مكة شريف مده گناتی باسی تاکی گناتی دور تاکی بالغم غري خاصة فاستن وزاده غري إندلا مكة شريف يعمل تعظيم واحترام يا أرباب بوري خرابش الزينة بكرونه باسی تاکی خطار بشي لمبا لكن كمويد مختصر الدور مده ختم قريب سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.